نقولوها اليوم قبل غدوه، نحبوا نشوفوا ال président تاعنا في التلفزيون. راهم يقولوا تخلطت في المرادية، راهم يقولوا تبون كسلوه. اسكت اسكت. اذا ما ظهرش غدوه تبون معناتها كاين حاجه. انا نقول لكم على المباشر، اذا ما ظهرش 24 25 كاين حاجه. مكتوب في البطاقة راجل المحق في البلد دي. يا le maire، يا ال maire تاع البلديه، كي يغيب لازم يديروا عليه annonce وكذا. حنا ال président غايب والحالة راهي ساكته. يا شعب، أين هو تبون؟ أين هو تبون؟ أين هو الرئيس؟ ذكي ذكي، انت ذكي وذواق. سبحان الله، رجعنا لوقت بوتفليقه. تبون راه داخل الجزائر، خارج الجزائر، مريض ماهوش مريض. وطبعا يخرجوا اعلاميين ويخرجوا ناس، الرئيس يؤكد، الرئيس مهتم، الرئيس حاضر. ايه، وين راه الرئيس؟ طالما يعني طالما انت قول السؤال تاني. سبحان الله، رجعنا لوقت بوتفليقه. تبون راه داخل الجزائر، خارج الجزائر، مريض ماهوش مريض. وطبعا يخرجوا اعلاميين ويخرجوا ناس، الرئيس يؤكد، الرئيس مهتم، الرئيس حاضر. ايه، وين راه الرئيس؟ يا ريتني كنت أنا يا أخي، والله العظيم. علاه ما يبانش؟ من يوم الحادث الى الان ولا رسمي قدر يمد جواب دقيق اين الرئيس، انهم ما على بالهمش او ما يقدروش يقولوا. هو على بالي كاين ناس يقول لك أو الرئيس اليوم دار رسالة بمناسبة ذكرى 20 اوت. بتقول ايه؟ العالم كامل ولا كيتكلم على الرئيس الجزائري عبد المجيد تبون فين غبر، وانا كمغربي انا غنسول فين غبر عمي تبون. نتوما الجزائر تقول لي مالك انت داك لينا ولا تسول عمي تبون. حنا المغاربة عزيز علينا الرئيس الجزائري، وانا كنحمل المسؤولية الشنقريحه الى وقعات لشي حاجة الرئيس عبد المجيد تبون. جيت نقلب على وليدي، وليدي حبيبي، وليدي الحنين فيا، وليدي العزيز عليا، وليدي زين السمية. زين السمية بنوارك حل العفطه. هذا هو وليدي، خرج نهار 6 مع 6، هذاك نهار المسوخ اللي طاح فيه الكار في الغار، هو اللي هرب فيه وليدي.